السلام عليكم ورحمة الله وبركاته. سومالي محمد ملكستو أجوك تنكو سوء دو هذا مقالكو صابسان ديري قلين ديد رمضان وايمد هداد تشتي وقاد قرستين وقفو حاتة أغلي الله هداد قربك أغل لها قلو هداد سيدي دوك الله تهانا قربك أغل لها قلو هبين نوع حاجر أي هرددك هذي سو وقاد سوك عيسي تصغد حي أدري ميسيد أودي عافي ماد سيدا نينجي في اللبي طبان ساعدود أذيقو كلي أفر ساعدود جيفي هبين هذا سوك الله حبالك ما قابن كارو أنا أهين إينا أدلبرق عو شكر إلهي أوتو كتيد أنا أقام هد علي سيد حالك في عن أو أدمانت كل جرتيد بني آذن هدان نايسين بري وحافيرنا إنتا نقص الرئيس أما إنتا نقوه الرئيس ليف إيه قليل وايدتك فيري حالك وضح حالك كهو سيو أما دباتوينك كأذك دتك كلا أي مرايان هداتا يقف مركز تتاس تحقليو قف ما هد الله كده ما أنا يمتيه مرك إله بام هذا إسكاله والحمد لله على كل حال رمضان ويمد الحمد لله وحرجينا يا إنه إلهي صوم كاجي صلاة هذا كأقبله سنة كان سنة كي سكر إيه بقول سنة صوص عطى إنه إلهي عافي ما تام أحكوا بجرسي ديدي حل هردده ويرات asna waxay keentay in amaantu kula wadaago saddexdi buug oo ugu muhiimsana oo nolosheedu wax ka bedelay isbedelkaas wuxuu imaaday waqti fiican waxa la kulmay bil ramadaan oo saano kale u bilaabaneys dhamaan waad ognahay hadda arbtid inaa sameysid isbedel weyn xagga kubcinta waxbarashada ama xagga aqrinta oo kale bil ramadaan ugu fiican bil ramadaan waxay wadataa qeyrkeeda iyo barakadeeda iyo waafajinteeda buug ugu horeeyay waa buug aad igu wadan cadeyn laakiin saameynta ugu weyn asaga igu lahaa waxa way buug aanad ما أقانو سيكو تلماما بوغان لكن و بوغ هذا القصير ديس أذيقون The Happiness Project بوغان وحاقر قفتاس مقع إذن وحاوي Gretchen Rubin بوغان سأو جدين وعسوب يهي كيكو هري مركا دميي وحاس لها واكمارانتا واسدقيي كدب واكشلايي مركا لا نسوقتي سببتو سامينتو ووين إدى ساكو شاي بوغ أدي أطفي عن واي بورنج مكو دري ميسيد كفتن إي هذا القصر القصر إها كجيرو إيو إرايا سامين وين له erayadaas waxaa ka mid ah oo aan ka xasuustaa the days are long but the years are short maalmaha waa dheer yihiin sida xalay oo kale ay hordada iga haday laakiin sanadyada waa gaagaaban yihiin maalinba maalin kale kuu dhiibaya salaada jumca soo toko maanta kala gal ramadaan waa kan ramadaankiisa ku xigo 45 sano jirtaa xaaskaagi ma jeclid afar daa ku joogto saddex waa ku nacab yihiin ma kula hadlaan labana jannadaas ay rabaan inay galaan waa baariyeen danta jannadaas ay baariyeen kuugu yihiin jecel ay ku jecel yihiin xataa ma بني هذا ندانا وأنا كفير سنة والله سببته مسؤولية أديات وين أنا صار أرجع كلو أكح صوتنا وحواية what you do every day matters more than what you do once in a while وحيالها أعمالك استسميسيد وحي كم مهين سنيهين وحاد مرمر رفعت سميس بوق الله بعد أنا قاهان وحواية بوق تصينا يو أذيق إيه مسكح هذا يا وحواية كم وحجاميو habdaqan ka maskaxda iyo adiga ahaan si ula tacaamul lahayd waana bug aad iyo aad u fiican ay jiraan waxyaalo adiga ahaan u maleysid inay dabeecad ka tahay laakiin waa maskaxdaadii oo ku dhayso wareedhe saas waa laga fiicayaa saas maskaxda ma ku wado mise adiga iswado mise labadiinaba waxaad aaminsantahay inaad tihiin hal bugan labaad wuxuu ku tusinayaa waxa soo dhan sidee u kala baxaan thinking fast and slow waxa qoray Daniel Kahneman waxaana waa Nobel Prize winner حمد نصيحه اكو سينا marka buugana qirnaysid waxa waaya to take your time ha degdegin ha isdeen hada dhamay ha isdeen isla hadir tan gees ka gal gees ka bax isku day inaad si fiican u fahantid buuga waa weyn yahay sawjadid mayra marka take your time degdeg majir buugan ha ku degdegin tartiibtaada waa si fiican aan uga faa'iideysa hadalladii qaar kood aan ka xasuusta buugan waxa kamida nothing in life is as important as you think it is while you are thinking about it nolosha وح مهم أهمجره يعني شو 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 حر
موقال كان هو موجي سوتا هو موجي سنة وحواية إن أت إريغان أفصومالي فسيحة يوسو ترجنتا أن هو سيوسو قرتا يا إري كلو أكهلا أوها we can be blind to the obvious and we are also blind to our blindness مراك قاركود وإن دبلنا إن دبل كاس إن دبلنا نه وكسي إن دبلنا تن كدر تن هم واجو كدر لبدنا وح بوق سد حد وحاول بوق أو كتوسينا يا قصار هذا إن أي سهين وح أدي أد وين سي مسكح هذا كعج دقيشة تصار أهم بزنس هذا شيء بزنس كاس هو في عنا هو شقي العق في عنا وكاني لكن وات قصارتي إن هذا كديجين وح وين إيه إن هذا كعب سين قصار هذا بوق سو حال لها if you should fail وحا قرني لها جو مورين وبوق أدي أد وابو قال يا دفيع ارياشي اكحسوس تو حاكم ميد life is hell but at least there is prices نلوش واجحيمو يعني وحو كودا نلوش واي ديب بدنته لكن there is prices اريغاس او كودا نلوش اني تاه ديب لكن ديب كاس اديغا ساو ديب توتي دي كحرنته ميشا اد نلوش كغاري لهيد ماركا هديه ذا تاسوا انا سو ديب توتا ميشا سو غارتي قف كسو ديب تودنه وا تقانا واسي افسو ماليغي مانتا يعني هردده مركا يراتو سريرتي جيسكا كالوكا دعا انيغانا جيسكا انا اسوكا مركا تاسا كينيش حاجر وحلا ده honorable mentions بوقاك إسكاف يعني اللي إسكا قري أنا وح ما ينس حكوكين إنين مشيكن إني وحكو كرديان ماه حبض قصارى كلا كل ميسي إن شاء الله دو إله إدم of course Jordan Peterson بوق أقر الله ده 12 rules for life an antidote to chaos وبوق أد يأد وفي عن بوق عن شبله إسكتور قصاري ميسي ده إسكتور إيه of course the art of war أقر Sun Tzu وبوق أو بوغان وليبا دلين يرادينا غارهان رقا ادي ادو نو انفعايا بوغان هدان الرقا تهي وادكو قصبان تهينا داقسي يبوغا هدرتان اخرينو يو بقول كيبو بقول اكاسو داهي سببتو اه واديق الله واديق الله بسكا شقادة بريق وحوطن بوغان واديق الله وبوغ اد يأد ايقنعي بوغان وحاقران نلده مارك مانسن وحانا لدها the subtle art of not giving a بوغان حو كنتو سينايا وحيالة آدي آد أفر بدا وحونو كوغودا لنايا سؤال آدي آد مهم واهاد شوي ديني سيد وحو كهر استاجينايا مرايد دهور تاد وكليا غف كاس موجيد دا ياوايا محاد ساس أسمينيسا وسؤال آن عاديهين واوا بوغان عاديهين والله سأوجيدد وح بدا معها مركا وحادة ودا هل بالإناد كود ما يسيد بوغان شبدا اسكو عيبي اسكو عيبي ينكوري سانسانو بدا هذا القصير الذي سبوق سحوق التصنايا إن من أزواجكم وأولادكم عدو لكم فاحذروهم of course قرانك وكوغن هاي لكن every now and then أذيق واحد بهانتا أغيسيس attention وين يهمي غاقو دان يأود دادو دان وحكا ستيق هادان بحسين استجي ترانكيلو محام وادون أغيرو محام وادون استجي بابو calm down success don't come overnight no matter no substance over I do السلام عليكم كسر دوادة شناكيجا ما أنتوا هاني هيا دعوة سوري مر وحى ما غسل لسك في رسالة لما ذا بري وحى كشي ذا انتهاي فرتون دوذات يو يني كان لدا يمجد اسمه حاقور حكو ديقلي يو وجروب فني و فرتون وفرتون دوذات معها فرتون بالبلاركة سببته أسا أركيدت كبدن كود dadka aqaan badan kooda isku qaldaan fartuun balbalaarkaas ku soo xasuustay mid aan saaxiibannahay nin qof caadi ma ah kaas xogaa waxa adiga ma aragtay
حق واحد برشدي وكوفي عنا هاي لكن ماشان وحير أجره تاتش يريس أجره أنا إلا هدرتان دقاتيرت إيكين إلا هين واح ماشيس كجره سانو كالو حيالو قصر قصر لأنكو تلافن كوفي في رسيني اللي صفر لنو فرطوم بالبلاركم تيك توقي ما لاسو كارك وانا رير كومنت كومنت ياشي سينا وحاواي ما أركتي وان ساركاستيك يعني وحيالا هاني أساق صاحب بابا كنا هابا وا كومنت يادا وا ساركاستيك كومنت يادا إذا ساركاستيك هذيقة حتى عداكو قولوا ديسك قسليسا وح وحاواي كفتن صافت او ناعم او مسكين اسيغا وحي سوا نوغلير ما كفته ما حتى انا كو ساسس لاف فدينو دهي ورا فرتون بلبلارك الهه كما غنغلن ما حا دحيا ده كولا هل مر ديب بريث هدي قادوت اي دهد بني ادم كاميرا كنو ودو دن نيفته كو دغيش والله امر بني ناقص الله كي واسع لي استغفر الله العلي العظيم الله ودم بقينا الداف الله ودم بقينا الداف نينك أسوق قدمي الله اسكعف الله ودم بالداف فرتون ياشا إذا كان رالي هذا أنا العفية ويدع العافية نعفية بالله عليك بليس بليس وقدم بينتي هدا جنالك وكو عصوبتاي سبسكرايب له هدا نهر وجوكتي لايكتا يا كومنتيغا أنا قبا غيلن وحاها ما عركتي و مقال كان مقال كيسك لو حاكو رجينا يا عمري دير يا عبادة صوبا إيهور مروعن بيس فرتون والله واقرا مم هنا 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 لوغ قالوا وراق غير غرا ساسي وحد عاير رال له واكو دفاعي واقصلي لكن واكو دفاعي شغيتال واذا سلام عليكم.